میرا دماغ خراب چا کریندے، ٻیا کیا ہے تہاکوں؟ نہ، نہ، چاچا، ہݨ۔ My first work is done, الحمدللہ۔ یس۔ او بابا، ایں چینل کوں لائک کرو۔ سبسکرائب کرو۔ سبسکرائب کرو۔ سبسکرائب۔ کل 10 the time ہا تے میں تہاکوں ہوں ویلے دا موسم ݙکھایا تے اڄ 8:30، 9 the time ہے تے اڄ دا تساں پیارا جیہا موسم۔ اچھا۔ بھائی جان، اڄ دی دور دے وچ ڳالھ ہے نا۔ بس ٹائم ٹھیک ہے بھائی جان، جلدی کرو۔ جنازہ ول وی ٻاہر پوسٹر لڳا کھڑا وے ایس کے کرتا کلیکشن دا۔ ول کیا چس ہے؟ بس کیڑے ڈگری کیتی؟ ہیں؟ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہے وے؟ کیڑے؟ ہیلو جی، تو گائز، السلام علیکم۔ امید کریناں کہ سارے بھرا خیر خیریت نال ہوسو۔ اڄ دے ہک ساݙے نویں چھوٹے جیہے پیارے جیہے خوبصورت جیہے ولاگ دے وچ تہاکوں خوش آمدید۔ تے ویور، اڄ دا زبردست جیہا ولاگ سٹارٹ کرݨ کنوں پہلے ساݙے چینل کر گھنو لائک، سبسکرائب تے شیئر۔ تے ول سٹارٹ کریندے ہیں اڄ دی پیاری جیہی ویڈیو۔ ویور، کل تساں ولاگ ݙٹھے، دھند دے بارے میں ولاگ اپلوڈ کیتا تے کل 10 the time ہا تے میں تہاکوں ہوں ویلے دا موسم ݙکھایا تے اڄ 8:30، 9 the time ہے تے اڄ دا تساں پیارا جیہا موسم ݙیکھو ہے۔ ہر طرف بالکل دھند دا نام و نشان وی کائنی، خوبصورت پرندے دی چہچہاٹ تے ٻکری کوں اڄ ٻاہر ٻدھی ویندے دھپ تے۔ کل 10 وڄے تک اے کتھاں کھڑے رہ ڳئے؟ کل 10 وڄے تک گھر کھڑے رہ ڳئے۔ کیوں؟ ٻاہر ساری دھند ہئی تے ہنے درخت دے اتوں وی پاݨی گردا کھڑا ہا۔ تے اڄ الحمدللہ، الحمدللہ کیا خوبصورت موسم بݨیا کھڑے۔ تے تہاݙا بھرا کل 10 وڄے ڳیا دکان تے، اڄ 9 ہالی تھئے نا۔ تے اڳلے 5 توں 10 منٹ دے اندر ریڈی تھی تے روانہ تھیندا پئے اپݨی دکان تے، شاپ کھلیسوں۔ تے کل ݙو گاہک آئے ہن، صرف ݙو سوٹ جیڑھے وکے ہن۔ تے اڄ ݙیکھو، جمعے دا خاص ݙینہہ ہے، بابرکت ݙینہہ ہے۔ درود پاک تساں وی پڑھ گھنو تے میں وی پڑھ گھناں۔ باقی جلدوں شاپ تے دکان کھلیندوں، ݙیکھدوں اڄ دا ول کیا سین ہے۔ اݙے ونڄݨ کنوں پہلے ساݙے چینل کر گھنو لائک، سبسکرائب تے شیئر۔ ول سٹارٹ کریندے اڄ دی پیاری جیہی ویڈیو۔ تے تہاکوں میرے گاؤں دا پہلا ویو کیویں لڳے ہیں؟ اے خوبصورت سورج، خوبصورت جانور تے کیویں لڳے نے تہاکوں ضرور کمنٹ دے وچ ݙسیسو۔ باقی جلدوں ریڈی تھیندوں، ول روانہ تھیندوں اپݨی دکان تے۔ ہیلو جی، تو ویور، welcome back. بھرا تہاݙا ریڈی تھی تے روانہ ہݨ تھیا ویندا تے میکوں اچانک یاد ہے یار، میں تاں ولاگ بݨاوݨا، بٹ سوری یار، میں بھل ڳیا، اتھوں کہ سٹارٹ کیتے وی کیتا۔ بٹ خیر، اتھوں دا خوبصورت ویو تساں انجوائے کرو، چیک کرو۔ اے میرے علاقے دی مین روڈ ہے، یعنی کہ جیڑھی مین سڑک توں جتھاں کہ وݙیاں گݙیاں چلدیاں ہن، اوہا لہندی ہے۔ اے ساݙے علاقے دی مین روڈ ہے، یعنی کہ ہیکوں سݙیندن الرحمان پلازے دے نال تے پرمنڈ دے درمیان ہی ہے۔ باقی ہݨ جلدوں روانہ تھیندوں، اے چیک کرو، اتھاں کہ ٹوٹل پائپ لائناں وچھدیاں پئین۔ اے ویسن کتھاں، جتھاں کہ تہاکوں ݙکھایا۔ باقی چلدے ہیں اپݨے سفر تے، ول ملدے ہیں دکان کھول تے۔ فی الحال واسطے اللہ حافظ۔ السلام علیکم سر، بزرگو، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ فائنلی ویور پڄ ڳئے تے ہݨ دکان کھلے تے چاندی کے لیے جیب بھی لڳی ہے، تو سردی کی ہے۔ سردی دی کیا وجہ ہے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ تالا اتھے کتھاں رہ ڳئے؟ الرحمن الرحیم۔ ہائے، ہائے، ہائے۔ میں بڑا چاہنداں کہ دکان رنگو روغن تھی ہووے، کلیئرٹی ہووے، خوبصورت ہی جا تے، او کیا سݙیندن یار، کاؤنٹر بھی ہووے، اتھاں کہ بینچ لڳی پئی ہووے، تلے وی آئی پی طریقے والی قالین بچھی پئی ہووے، تے خوبصورت طریقے دے نال جیڑھے سارے کنے انٹینے موجود ہن، اے طریقے نال ایویں لائن تے لڳے کھڑے ہوون تے ایہے سارے سوٹ کوئی سو سوٹ سارا ٹنگیا پیا ہووے۔ ول وی ٻاہر پوسٹر لڳا کھڑا وے ایس کے کرتا کلیکشن دا۔ ول کیا چس ہے۔ ول جس ٹائم انسان بندہ اپݨی سٹوری لیسی کہ الحمدللہ سٹارٹ آ نیو بزنس، تاں لوگ وی آون تاں دل خوش تھی ونڄے کہ یار اے ہک بہترین لوکیشن ہے، اچھا جیہا سیٹ اپ ہے، بٹ جس ٹائم اے ݙیہدا نا میں، اے چیک کرو، بڑا میرے کو گلٹی فیل تھیندا ہے کہ یار، what is this? But خیر، نیو بزنس ہے، سٹارٹ کرݨے والی۔ ہݨ سردی دے وچ آیوں، انہیں کوں ٻاہر او کاٹھیاں تے لاوݨے۔ تے چیک کرو یار، کاٹھیاں تے اساں کپڑے ٹنگے ہوئے۔ بٹ خیر، سٹل انشاءاللہ وقت آسی تے سب کجھ سیٹ تھی ویسی۔ کل ݙو سوٹ وکے ہن، اڄ اللہ کریسی ترے سوٹ اگر اڄ وک ڳئے نا، ترے توں چار سوٹ، تاں انشاءاللہ، انشاءاللہ آوݨ والے اتوار، جمعے، ہفتہ، اتوار، اے اتوار یا اڳلا اتوار، تاں میں دکان ہک بدلی ہوئی شکل دے وچ ݙکھیساں انشاءاللہ، انشاءاللہ زندگی وفا۔ باقی تساں چینل کوں لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو تے چینل میرا مونیٹائز کرواؤ۔ 4000 گھنٹے واچ ٹائم پورا کرو۔ باقی اڄ میں بہت خوش ہاں کہ میری یوٹیوب ویڈیو تے 1000 ویوز مکمل تھی ڳئے۔ الحمدللہ، اونلی ون ویڈیو تے۔ تاں اے میرے واسطے بہت اچیومنٹ دی ڳالھ ہے۔ باقی اپݨا کم سٹارٹ کریندے، فی الحال واسطے اللہ۔ باتوں کو کرنے دو، باہوں میں رہنے دو ہے۔ ٹھیک ہے، سوٹ تے میں سٹارٹ کریندے گانے پڑھتے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ نہیں، میں تو سوٹ نہیں ملدے کیونکہ میں سارا ݙینہہ ایئر بڈز لا تے گانے سݨدا۔ تے ٹنگݨ ویلے گانے آہدا۔ فرسٹ سٹارٹ کرݨ ویلے میں گانے آہدا۔ تاں الصلوٰۃ والسلام علیک یا رسول اللہ، الصلوٰۃ والسلام علیک یا حبیب اللہ۔ اڄ جمعے دی ݙیہاڑ تہاڑے، تاں اڄ اللہ سئیاں ساݙے کاروبار دے برکت پا تے ایویں کوں بلندیاں تے چاڑھ ݙے۔ باقی آمین تساں کمنٹ تے ضرور لکھسو۔ سٹارٹ کریندے ہیں۔ آؤ سئیں۔ کھٹڑے تے سم پوندو ہے۔ اڄ کل کھٹڑے تے سمدے کھڑن سئیں۔ My first work is done, الحمدللہ۔ یس۔ کپڑے تساں وی گھن ڳئے کرو، اللہ دے بندے، گھن ڳئے کرو، میرا ولاگ ݙیکھ ڳئے کرو۔ جس ٹائم اتھاں پڄو نا، شیری اسٹار ولاگ the channel ݙیکھ ڳئے سے، تے ساکوں کوئی کنسیشن کرو، رعایت کرو۔ ول تساں رعایت کتنی لکھا ہے؟ اگر 1200 دا سوٹ ہے نا، تو 1500 دا ملسی، انشاءاللہ۔ لو you, ٹھیک ہے۔ اے ویسی نے دکان دا مالک سردار سرور خان صاحب۔ السلام علیکم چاچا سئیں۔ کیڑے ڈگری کیتی؟ ہیں؟ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہے؟ کیڑے ملے کھڑا رام کا؟ اے میں بس شغل لئی ودا، میں کہ تھوڑے جے لمحات قید کراں ودا۔ میں ٹر ونڄاں تاں ولا میرے پچھلے ݙیکھ تے کھلن ٻیٹھے۔ اچھا، کھلن ٻیٹھے۔ ہاں۔ تو وہ روا نہ دیتا تو کھلا نہ کر۔ ہیں؟ اصل ٹھیک تھیا ڳالھ وغیرہ۔ مطلب خوش تھیسن جو بھی ایویں ہا سارا بندہ۔ کالا کالا اڄ تو کوئی خوش نہیں۔ خوش کائنا تھیسن؟ اچھا۔ بھائی جان، اڄ دے دور دے وچ ڳالھ ہے نا۔ بس ٹائم ٹھیک ہے بھائی جان، جلدی کرو۔ جنازہ پڑھو ادھر۔ جنازہ پڑھو۔ پوری ٹائم سر تے ڳالھ ہے۔ تو سویرے کھل تے بیٹھے ہو، وہ تے بیٹھے۔ اے صحیح میں باقی خیر۔ بس۔ کوئی جیڑھا اپݨا ہوسی بس ہک بندہ۔ اللہ تعالیٰ رحمت کرے۔ بالکل۔ بھلا دکان دا والا کل سین بݨ ڳیا۔ ہاں۔ اوکے، ٹھیک ہے۔ اچھا، میرے ویورز کوں آکھو، انہیں کوں آکھو، انہیں چینل کوں لائک کرو۔ چاچا، آکھاں انہیں کوں۔ ہک منٹ، کٹی صاحب۔ انہیں کوں آکھ، انہیں چینل کوں لائک کرو۔ او بابا، ایں چینل کوں لائک کرو۔ سبسکرائب کرو۔ سبسکرائب کرو۔ سبسکرائب۔ سبسکرائب۔ سبسکرائب نا، ہاں۔ سبسکرائب۔ سبسکرائب۔ کرو۔ کرو۔ شیئر کرو۔ شیئر کرو۔ تے بیل آئیکن کوں دباؤ۔ بیل آئیکن کوں دباؤ۔ بیل آئیکن کوں۔ بیل آئیکن کوں۔ دباؤ۔ دباؤ۔ تاکہ تاکہ ہر ویڈیو تساں کنے پڄے۔ ہر ویڈیو تساں کنے پڄے۔ باقی ملدوں چاچا جی، بڑی بڑی مہربانی۔ تساں ساݙے ولاگ دے وچ ٹائم ݙتے۔ باقی لو you تھی ڳیا، اللہ حافظ۔ اور توں جیڑھا ہے نا آئی فون گھن، آئی فون۔ آئی فون اندے 5 لکھ دا۔ سݨی؟ 5 لکھ روپے دا آئی فون۔ او والا میں گھندا پیا کل۔ 2 وگھے زمین دے ویچ تے آئی فون گھندا پیا۔ ہیں؟ اوندے اتے والا ویڈیو بݨیساں، ویڈیو بݨیساں۔ گݙی دا کیا کریساں میں؟ 5 لکھ روپے دا موبائل جس ٹائم گھنساں نا، اوندے اتے وی آئی پی طریقے نال ویڈیو ریکارڈ کریساں۔ ٹھیک ہے؟ تے ول جی، او ڈیلی میکوں 3 لکھ روپے ݙیسی، روز دا۔ ہر کوئی نہ بݨ ونڄا۔ اے پتہ تاں کہیں کائنی نا۔ سارے پتہ ہے، ہر کوئی پتہ ہے۔ توں ولا ہݨ کیڑھا موبائل گھنسیں؟ میں کوئی نہیں۔ ٹچ موبائل گھن، ہݨ اللہ دا بندہ کوئی آئی فون گھن۔ میں کوئی نہیں۔ ہک ادھ وگھا ویچ چھوڑ، موبائل گھن جا۔ وگھا ویچ ابھی چھوڑ، میں کہنا اللہ دی رحمت دی ڳالھ ہے، میں بجلی کٹ چھوڑے۔ موبائل ٹچ، ٹچ موبائل۔ میں کیا لوڑ، میں وگھا ویچ ڳالھ ہے، میں کیا اللہ دا دتا میں ہتھ ہے۔ ڈیلی اوندے تے خبراں سݨیا کر، ڈیلی اوندے تے ویڈیو ݙٹھیاں کر۔ نہ۔ اے ݙیکھ جیویں میں کیتے موبائل ہے ہݨ۔ ایندے اتے میں روز وی آئی پی ویڈیو ݙیہداں۔ اچھا۔ روز خبراں سݨداں۔ وی آئی پی ویڈیو کیا بݨ رہی؟ وی آئی پی ویڈیو ݙیکھ تے سکون مل ویندے۔ کیا سکون؟ ہیں؟ سکون ملدے نماز پڑھے، سکون ملدے روزہ رکھیا، سکون ملدے اللہ دی عبادت کرے۔ بالکل۔ اے لعنت خدا دی۔ بندہ تھوڑا جیہا انجوائے کر گھندے۔ اڄ کل دے میرے کوں نہ سمجھائے گا، ڳالھ غلط ڳالھ نہ، بالکل۔ اڄ کل دے مولوی کے کے جیڑھا موبائل جی کوئی مولوی ہووے، سارے مسئلے خراب ہے۔ اچھا۔ سݙ مارو، ہر شے دی ویڈیو، او ویڈیو ݙیکھݨ، عورتاں مرد دے ݙیکھݨ، کوئی زیادہ ݙیکھݨ، کوئی نکا ݙیکھݨ، کوئی مسلمانی طریقہ ہے۔ واہ واہ۔ چلو اسی چاچا سرور موبائل نہیں گھندا۔ میں وی، میں کہیں نہیں گھندا پیا چاچا، اڄ گھنݨا ہا بس ہݨ ختم۔ ہݨ 5 لکھ اپݨا اسلام تے لیسوں۔ اللہ حج پڑھویسوں۔ اللہ دا بندہ، توں اماں کوں پڑھوا تے ڳالھ وے۔ ایویں آکھ تیری زندگی سنور ویسی۔ پتہ ہی ماں پیو دا سویرے بیدار کرے، ہک عمرے دا ثواب ہے۔ بالکل۔ اللہ دا نیک بندہ، پتہ نہیں تساں آندے میرا کتنا پڑھے ہوئے یار۔ ایویں میرا دماغ خرچ کرے جو کیا ہے تہاکوں۔ نہ، نہ، چاچا، ہݨ 5 لکھ والا موبائل کائنا گھنساں۔ نہ، گھن، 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 گھن۔ کائنا۔ ہݨ میں زمین ہی نہیں وچیندا۔ نہ، زمین ویچ ڳالھ وچ جیڑھی ہے، ویچ، ویچ۔ موبائل گھن، موبائل لازمی شے ڳالھ وچ۔ ایہو چھوٹا ہے جیڑھا ایہو چلیسوں آپے۔ گھن، گھن، گھن۔ ہݨ آپے 5 لکھ جیڑھا زمین وچیساں ہوں بھی آپ عمرہ کریساں اماں۔ رقبہ پے تیرا 10 مربعے، 20 مربعے ڳالھ وچ تیرے تے موت آ ڳئی، تیرا کیا کم؟ او کم ہوسی جیڑھا اپݨے ہتھ ݙے تے۔ جی ہاں۔ جیڑھا اللہ دے راہ تے خرچ کر تے ویسے، او تیکوں اڳوں ملسی۔ بھلا اے زندگی ہے تھوڑی۔ اے زندگی ہے جیویں خواب ہے۔ زندگی تے لاتی اڳوں ہے۔ کیا ہے؟ کیا ہے؟ 5 لکھ بینک تے ہوسی تاں میں موبائل گھندا، چاچے نال اے مسئلہ تے چاچا نال واپس ہیوی تھی ڳیا، میں کہ اے فضول چیز ہے، نو میں کہ ہر چیز ہے، ایوری تھنگ، یعنی کہ زمیناں، جائیداداں، بٹ میں ہک سادہ برادہ بندہ، میرے کوں کہیں چیز دا فخر ہے نہیں کہ میں کہ اتنا مال ہے، اتنا چیزاں ہیں، میں کہ بٹ وہ دے اللہ اللہ کرو، نماز پڑھو، قرآن پڑھو، سب کلیئر ہے۔ باقی جمعہ مبارک، جمعے the time تھی ڳئے، ہݨ میں جمعہ پڑھدوں۔ تے اڄ دا پیارا جیہا ولاگ کرݨا پئے تھی، اگر ولاگ اچھا لڳا ہووے تے لائک، شیئر تے سبسکرائب ضرور کریسو۔ ملسوں نیکسٹ ولاگ دے وچ، فی الحال واسطے اللہ۔